مزید ویڈیوز کے لیے ہمارے چینل ہاؤس آف اسلام کو سبسکرائب کرنا نہ بھولیے. شکریہ. ویتور گرمش وسطی نہ زحران یم چرحمان لا نہ عاقل شو نہ بالغ. پاکستان قوم د قوم ترو سپورے نہ عاقل شو نہ بالغ. ٹول ملک حرکات سکنات تاسو گورے تفلان بم داسی نک خپکی گی دینا دا زمونگ ممبران صاحبان دا صوبائی اسمبلی ممبران مولی دا غویانو غندے پا منڈائی کے خرسی سو کے پینڈے تا تختی سو کے ابتاباد تا تختی سو کے لاہور تا تختی مٹھی سے خزی تھی جوڑی کڑی ایا ممبر ماتوی دا بس کی گی مل سب کی گی خدا چی چال اور کی غڑی اری جی دا مستو سا ملا خون کرے دے خوار سے پنزوس لاکھ روپئے ستا کا غور نکل سی گٹلے پنجو سوا کار وہ ہرا کاگا آخرت کی خبر ہے کس کو یا تو آرام سے گزرتی ہے آخرت کی خبر ہے کس کو یا تو آرام سے گزرتی ہے. خیرت نہ سوکرا گلی دی وہ ہرا کا گا داستا ملک دے او تاسو قوم یہ او دا انتخابات مونگ کڑی دی او تاسو کڑی نو عزیزان و عرض میں داؤ چھ شہید لفظ باندھے پوئے دو د پارا اس وقت پکائے. ما پرون جمعہ کی او خبر اکڑے چھ ما باندھے دا انگریزان و یو پادری سوال کرے دا انگریزان و پادری اس مونگ ہوتل تبدی بلا اختیو کا نا کہ دا شیعہ دا سے دے دا سنی دا سے دے دا شیعہ دے دا سنی دے دا شیعہ و سنی دوارا دے خدا پاگا سیلاب یوڑے کی چی گٹو بچر دے نہ شیعہ شیعہ شتا و نہ سنی سنی شتا شیعہ کم زے او سنی کم زے تا سو سنی آنی دا سنی تا کہتے جا نہیں دا ہوا ہے کہ نا پا ایمان سنی نو عرض میں داؤں چھے وہی نہ وہ غزنوی میں تڑپ رہی نہ وہ خم ہے زلف ایاز میں نہ وہ حسن میں رہی شوخیاں نہ وہ عشق میں رہی گرمیاں. وہ جو نہ تھے تو کچھ نہ تھا وہ جو نہ ہو تو کچھ نہ ہو جان ہے وہ جہان کی جان نہ ہو تو جہان نہ ہو. گل گئے گلشن گئے اچھے اچھے مر گئے اور للو بٹھیرے رہ گئے. مونگ للو بٹھیرے پاتی مونگ ملیان عمدر سرا مرگری تاسولی دے دزی اولک پا حکومت کے چھے دا کلو دا بورے و انڈائے کڑے وا مونگ تے نہ غوث العظم جوڑ کرے ہو کنا ونڈے کڑے وے دا دا سود دا زکاة پیسے دا ونڈو پا شکل کی جماعتوں پہ گرزو لے او مونگ تب کہے ٹولا خسک. نن پا پیخور کے دا زمونگ مات گوڑ مرگری میٹنگ رو گواری میٹنگ لسوک ناراضی والے دیکھے وہ انڈا نشتا کن میٹنگ لینا نارد میں داؤ عزیزان چتا سو دیو بی دن سڑی دا سوال دا جواب یہی یو شیعہ
پتا سوال کئی چھ دا سنی لفظ ترجمہ ہو کا او اے پا ایمان تاسو کولے شئی تولو اے کولے شئی اچھا راغلی ابو بکر صدیق دا سے ہو عمر فاروق دا سے ہو حضرت عثمان دا سے ہو حضرت علی دا سے ہو امام حسین دا سے ہو بھائی قرآنی فیصلہ ہو گو رہی قرآن سویلی دی تلک امتن قد خلت لہا ما کسبت ولکم ما کسبتم ولا تسألون عما کانوا یعملون قرآن سوئی تلک امتن قد خلت لہا ما کسبت داوران دی چکم خلق تیر شوی دی دوی دپار کارامت بد دوی عملوی ولکم ما کسبتم او تاسو دا پارا کارامت بس تاسو عملوی ولا تسألون عما کانو یعملون دا غوی دا عمل تپوس بس تاسو ننکی ابو بکر کا ہر سمر لوئی سڑے ہو دا غب عمل بس جنت تزم ہو آئے عمر فاروق کا ہر سمر لوئی سڑے ہو دا غب عمل بس جنت تزم دا حضرت عثمان بزم دا حضرت علی بزم امام حسین با دخپل بہادرائے پامل باندے داغ پامل بشیہ جنت تزی مزید ویڈیوز کے لیے ہمارے چینل ہاؤس آف اسلام کو سبسکرائب کرنا نہ بھولیے شکریہ